ሰላምን ጥዕናን ረሃዋን ሓጎስን ሓቦን ፅንዓትን ቃልስን ዓወትን ንኣኻትኩም ይኹን። ክቡራት ኣሓትን ኣሕዋትን ተኸታተልቲ መደብ ዘኣብርሆት መሴናታተይ ንዝህልወኩም ፅንሒት ሰናይ ክኾነልኩም እምነ ፈለማ ናብ ኣርእስታቶም ፈላማይ ሰበር ዜና ኣብ መንጎ ኢትዮጵያን ሱዳንን ናይ ነፈርቲ ደብዳብ ተኻይዱ። ምክልኻል ሰራዊት ትግራይ ብቐዳም ዕለት 23 ጥሪ 2021 ዓ.ም ፈረንጂ ኣብ ልዕሊ ጸላኢ ዓወት ዓቲሩ። ሓፈሻ ዓወታት ምክልኻል ሰራዊት ትግራይ ኣብ ግንባር ማእኸላይ ዞባ ካብ ኣማርሓ ምክልኻል ትግራይ ካብ ግንባር ዝተዋህበ ዝርዝር ውፅኢት ዓወታት። ኣብ መወዳእታ ኣምባሳደር ኢትዮጵያ ኣብ ሱዳን ምስ ብርክት ዝበሉ ኣባላት ስለይኡ ኣብ ትሕቲ ቁፅር ውዕሉ ዝብሉ ክህልውናዮም ሕጂ ድማ ናብ ዝርዝራቶም። ፈላማይ ሰበር ዜናና ኢትዮጵያ ዋላ እውን ሱዳን ኣብ ላዕላውነት ኢትዮጵያ ኣትያ ሰፊሕ መሬት እንተወረረት ሰላም ስለ እንደሊ ናብ ኩናት ኣይነኣት እውን ኢሉ ምግላፁ ዝዝከር እዩ። ነዚ እውን ይመስል ሱዳን ነዊሕ ተጓዒዛ ኣብ መሬት ኢትዮጵያ ሰፊራ ክተበቅዕ ምንም ከምዘይተፈጠረ ኣገር የጋራ ነው ብምባል ብእንግሊዝኛ ሰላም ብኣምሓርኛ ድማ ኣንገት ክንቆርፅ ኢና ብምባል መርዓ መርዓ ፀዋታ ቆልዑ ክፃወት ድሕር ምፅናሕ ሎማዓንቲ ዕለት 24 ጥሪ 2021 ዓ.ም ፈረንጂ ኣብ ናይ ሱዳን ቦታ ሓሊፋ ብኣየር ኣቡ ታየር ኣብ ዝተባሃለ ከባቢ ናይ ቦምቢ ጥቕዓት እንትትፍፅም ሱዳን ብወገና ዓፀፋዊ መልሲ ናይ ኢትዮጵያ ኣየር ክልል ሓሊፋ መጥቃዕትታት ከም ዝፈፀመት ኣልዓረብያ ዝተባሃለ ገሊጹ ኣሎ። ትማል ቀዳም ዕለት 23/1/2021 ዓ.ም ፈረንጂ ኣብ እንዳ ባጉና ፍሉይ ሽሙ ማይ ዳጉሻ ኣብ ዝተባሃለ ከባቢ ብርቱዕ ኩናት ዝተኻየደ እንትኸውን ሰራዊት ኢሳያስን ኣብይን ብሓባር ተሳቲፎም ሰፍ ዘይብል ኪሳራ ድማ በፂሕዎም ኣሎ። ሰራዊት ጸላኢ ናብዚ ኩናት እንተኣቱ ኣቕሊሉ ብመርኣይ ብቐሊሉ ክዕወት ዝሓሰበ ዋላ እኳ እንትትኸውን ነገር ግን ዘይገመቶ ሓይሊ ፀኒሑ ሓመድ ድምኡ ክሰትን ክድምስስን ተገይሩ ኣሎ። በዚ ድማ እዚ ግንባር ኣይከኣልናዮን ካብ ዓቕምና ንላዕሊ ስለ ዝኾነ ተወሳኺ ሓይሊ ይለኣኸልና ኢሎም ብዝሓተትዎ መሰረት ሎማዓንቲ ሰንበት እውን እቲ ኩናት ቀፂሉ ካብ ጎንደር ድማ 8 ኦራላት ሰራዊት ዝፀዓና ተላኣኸናሎም ከም ዘለዋ ተፈሊጡ ኣሎ። 8 ኦራል ማለት ካብ 300 ክሳብ 400 ዝግንበር ዝግመት ወታደር ክኸውን ከም ዝኽእል ተሓቢሩ ኣሎ። ዓበይቲ ዓወታት ኣብ ግንባር ዞባ ማእኸል ካብ ተሓሳስ 19/2013 ዓ.ም ክሳብ ጥሪ 06/2013 ዓ.ም ኣብ ዝነበረ ግዜ ብዝርዝር ዝወፀ ፀብፃብ ከም ዝስዕብ ይመስል። እዚ ፀብፃብ ካብ ሓደ ዓብዪ ኣመራርሓ ምክልኻል ሰራዊት ትግራይ ብቐጥታ ናይ ስልኪ ዝርርብ ንትግራይ ሚድያ ሃውስ ዝቐረበ እንትትኸውን ብርክ ዝበሉ ዓወታት ብወገን ዘመላኽትን ጸላኢ ድማ ኪሳራን ዕንወትን ዝተገልበበሉ ኮይኑ ተረኺቡ ኣሎ። ፈላማይ ዜና ዓወት ተሓሳስ 19/2013 ኣብ ዕዳጋ ዓርቢ ኮይኑ ዓዲ ተገምሰንን ዓዲ ምዝራፍን ኣብ ዝተባሃሉ ከባብታት ከበድቲ ውግኣት ተኻይዶም ብወገን ጸላኢ ዕሱብ ሰራዊት ኤርትራ ሓዊሱ ብዕሱብ ሰራዊት ኢትዮጵያ ድማ ካብ መበል 33 ክሳብ 30 ክፍለ ሰራዊት ዝተሳተፉሉን መበል 30 ካልኣይ ብርጌድ መካናይዝ ተሳቲፎም ሙሉእ ብሙሉእ ተሓምሽሹ ክብል ገሊጹ። ኣብዚ ዓውደ ውግእ ካብ 250 ክሳብ 300 ብወገን ጸላኢ ተሓምሽሹ ኣመራርሓታት እቲ ሰራዊት ሓዊሱ ልዕሊ 130 ዝኾኑ ድማ ክማርኹ ክኢሎም ክብል ካብ ኣመራርሓ ግንባራት ትግራይ ተሓቢሩ ኣሎ። ካብ ኣመራርሓታት ዝተማርኹ ሓደ ኣመራርሓ ኣዛዚ ካልኣይ መካናይዝድ ብርጌድ ኣሎም ቱምሳ ዝተባሃለ፣ ክልተ ኣመራርሓ ሻምበል ክልተ እንትትኾኑ ካብኣቶም ካሳሁን ሃይሉ ተሰማ ሃፍቱን ዝተባሃሉ፣ ሰለስተ ምክትል ሓለቓ ምእቲ ዝኾነ ኣድኛ ኣወቀ ዝተባሃሉ ከም ዝርከብዎም ዘብራህርሀ። እዚ ኣመራርሓ ካብ ግንባር ናይዞም ዝተማርኹ ቃለ መሕትት እውን ኣብ ቀጻሊ ሒዙ ብምቕራብ ወይ ብምልኣኽ ናብ ሰማዕቲ ከም ዘብፅሕ ቃል ኣትዩ ኣሎ። ኣብዚ ዓውደ ውግእ ብኣንጻር ወታደራዊ ኣፅዋር ካብ ጸላኢ ብርክት ዝበሉ ከም ዝተመንዝዑ ዝሓበረ እንትኸውን ከም ኣብነት 2023 ልዕሊ 22 ድማ ወታደራዊ ተሽከርከርትን ከም ዝተማረኻ ተሓቢሩ እዩ። ካልእ
اب ماخلاي گنبار اب ورك انبا استهاله بوتا زت خايده كونات يوم اب زي گنبار اون انت خنه كبيد كينات تخايرو كبت عوت الدما حافيسون اب كوابيك ولا تنبين فليشمو منجي مرره توهيلو اب صوع اون كينات زت خايده انت خون بتماثالي عوت كمسترخبه زت حبره كوينو بحفشا اب ورك انبا لعلي 170 كاب حيلتات صلائي كموتن كوسلن انكلو ابزي نايكاري قلاتن بين منجي مرره استهاله كينات دما لعلي 300 وتهدرات صلائي تسنابيتهم لعلي 300 زخونو دما كاب طموصاي كم زخونو تحبيرو اكلت يستخايد عودوك تحساس 20 كلتن اسرع 13 عام تمرت من مارو دما ابريه الله كينات ماخلاي زواز قصل انتخون بعلت إسران شومانتن تحساس إسران عصر سلسة عامة مرتقون أمونغو مايكنات ألين تنبيانن أبزر كبوتا نغعة تبهايلو أبزز وع كزيلو مانربعتن فلي كوماندو ناتبهاليز وع ناي إرترا عسوب كوماندو سراويت بفلي زيتا ساتفالو انت تخون ميتن عصر تحامشتن والتهدرات انت تموتو تيسعان شومانتن والتهدرات شعاوية دماء كواسيلو من كابتل موزعي كوينو من كبل أرديوم بتما ساسالي كابعلت أربعتا كساب شدشتا تقري عسرا عصر سلسة عامة مرات نتخلها تالي سلسة معالتات أب كواوي عداق عربي كوينات كمز تخايدة زبرهرها إزي أمار حسراويت تقري كاب قنبار حسوبات سراويت إيرتران إيتيوبيان بحبار كمز تساتفو أبرهريهم كاكولتيو عسوب سراويت بركت زبالة كساران عنواتن كمز بزحو زبرهرها انتخون بحفشاقن لعلي حدشهم أربعان زخون سراويت انت تموت لعلي حمش دميتي عسوب سراويت كلتيو حقر كم زغسلا زيتا مارخن دماء حبير علوم أبزينا يسلستا معالتي أبز تخايدة عودوغ تماريخوم كالوم كابزهابو مبزحتو أم كابين ورستاتن كابستفالالي أبيات عيون كم أدماء كابستفالالي كللات زيتا وصاتو فلي حيلتات كم زيتا ساتفو زرد انت تخون أبزي فلي زغوبرو يبل أبزي فليز غوغو إزوم كاب ينورسيتات زموزو مبزحتوهم إشالاتن ببزح دما دك أنستيو زركوبو أمن مخانو دحري مغلاس أبتكوينات زيتو هاون برات منم كيتو كوسالو زموتان زيتو مارخان كم زنبرا غليسيوم بحافشا أبزن زيتو تقصا عودو قاعت أو جنبار زوا مأخال باتي زيتو تقصا علات انتن رئي لعلي كلتا شيح سراويت سألعي انت ترمساس لعلي تشعات نميتي زخون سراويت مالتون عسوات سراويت إثيوبيان إيرتران كوصلات مروخات كم زخونو إيو كبل سفح زوالة حوريتا أم محل عليفو كابزي بتسعاري سراويت سألعي أو جنبار زوا صحو سعرات أب لعلي سلامويان هزبنا قف عطاتي بالصح اللو هفت هزبنا يزرفن يورسن اللو استفالي حوريتا تاتي بصحنا اللو كبل انكالو من السيد ما نزي باقو نمقتا يحرنون يمرشون كمزلو كابعلتنا بعلت كوزرينا مكل خاسراوي التقراي زيس انبار انحيالة كمزخيد زلون قليسو اللو امباسادر ايتيوبيا او سودان مس بركتزبولو اوالات سليقو او تحتي قوزر وعلو سودان ابلعلي تقارو اتقورة زلا سبقاوي كلالا وي احسننا بعينتو فليز بالايوم أما سيو زواز أحابريتا أب سودان زركب أمباسادر إثيوبيا يبالتال أمروز تفهالة انتخون بزحات مخاينن سباتن كاب سودان ناب إثيوبيا كوكو عزو أبز تدالو اللوبوتا أب تحتي قصصر ناي سودان دحنت كمزة أتوى اندات حابر أيوم ناي زي مخنيها الدماء زون بركت زوالو سبات مبزحتو أب ناي إثيوبيا سلياتاتن أوالات دحنتن مخانون بمن قد دحن السودان كم استغصح الله من زي دماء ناب ناي تقرأي معو أو سدتنا هزر كوبو زتعلم شاطر من مارو سلا زتغصح أيوم سودان نأمباسادر إثيوبيا بأوروبلان نخخييد نتوم أوالات دحن الزخونو دما نمرمرا بموال ابتحتي قصر كم زأتواتهم تفليت اللوم مسزي بستحازة نعمبادر إيتيوبيا نسدتانياتات إيتيوبيا عودت نكقبر زأروو سدتانيات تقرأي إمبر سدتانياتات إيتيوبيا يبلين زبل ملسي بمحاب أبلعلي هزبنا وحسنات قويما كم زلان حزي دما بعينتو فلي زبالة تقارو نزخونو نفلي منات أب سودان كتعدل كمزي جمرات بتقرأي ميدي هاوس تهجلي سألهم كبنستو سونو معالتات جنرال تسفايا أيلو استفهالة
اب سودان نزركبو تولت تگراي بقليلو چوي كمزم صومن اب تگراي اب زتخايدو كينات اون بدرون كمز چفچفن مغلاصو ززكريو كورات احاتن حواتن زيناتاتي اب زي ودي اللهم سسنا يتمني لكم حواتن حزبنا انوات نصلاتنا اهون بزيو تنسوش بزيو گيا ليلو بيهر يدو سوماليو افارو اورومو ناماراو نو بزيي دانج አሁን ወደ ሰነካፈለ ምክንያቱም ከነሱ ውስጥ ጥሩ ሰዎችም ቢኖሩ መጥፎ ሰዎችም አሁን በዚህ ወቅት መለየት ስለማንችል አገሬ ማዳን ስለሆነ